بلوچ راج دروت ءُ درہبات ئے۔ مرچی ما شما کل سرپداں کہ بلوچ کجام کجام جیڑہانی آماچ انت۔ بلوچ ءِ زندمان ءِ ہرچ تک ءُ پہنات مرچی پہ بلوچ ءَ گران کنگ بوتگ انت۔ بلوچ ءِ باندات بہ بیتیں یا کہ مرچیگیں بلوچ ءِ ایمنی ءُ آسراتیانی جیڑہ بہ بیتیں، بلوچ ءِ پجار ءُ بقا ءِ جیڑہ بہ بیتیں یا کہ بلوچ ءِ زندمان مرچی ہرچ نیمگ ءَ متاثر کنگ بوتگ۔ مرچیگیں دنیا گوں تیزی ءَ دیمروی کنان انت، بلے بلوچ اوشتات ءُ پش کپتگ۔ بلوچ ءَ را ہمروچیں جیڑہانی دیمپان کنگ بوتہ۔ مرچی بلوچ وت نہ زانتیں کہ من پہ کجام جیڑہ ءَ در بیائیں، کوکار بکنیں، روڈانی سرا، سڑکانی سرا احتجاج بکنیں ءُ ایشی خلاف ءَ توار چست بکنیں۔ مرچی بلوچ وتی زمین ءِ سرا محفوظ نہ انت۔ ہما بلوچ کہ سداں سال ءَ وتی زمین ءِ سرا زندگی گوازینگ ءَ بوتہ، ہما بلوچ مرچی زورانسری ءَ چہ وتی علاقہ ءُ میتگاں چہ کشگ بوتگاں ءُ لڈینگ بوتگاں۔ ہزاراں بلوچ مرچی پاکستان ءِ ٹارچر سیلانی تہا بنداں ءُ کس نہ زانت کہ آ چے پیم ءُ چونیں زندگی گوازینگ ءَ انت۔ آوانی غیر موجودگی ءَ کہ آوانی ہما کہول ہستاں، کہول چے رنگیں زندگی گوازینگ ءَ انت، ہرچی مئے شمئے چمانی دیما انت۔ مرچی مئے شمئے بلوچ ورناہانی تیر سپتگیں ءُ سڑتگیں لاش کپتگاں کور ءُ جنگلانی تہا۔ دو ٹیم ءِ نان بہ بیتیں، روزگار ءِ جیڑہ بہ بنتیں، تعلیم ءِ جیڑہ بہ بنتیں، ہر چیز مرچی بلوچ ءِ واستہ یک جنگے جوڑ کنگ بوتہ۔ مئے ءُ شمئے مرچی پورئیں زندمان یک جنگے، یک جیڑہے جوڑ کنگ بوتگ۔ بلے ما شما جنگ نہ لوٹاں، ما شما پر ایمنی لوٹاں۔ ءُ اے پر ایمنی ءُ وتی زندگی ءِ آسودگی ءُ آسراتیانی آرگ ءِ واستہ مارا شمارا یک جاگہ یک مشت ءُ ہمتوار بوگ ءِ ضرورت انت۔ انچو کہ شما زانے، بلوچ یکجہتی کمیٹی ہمے ماہ ءِ 28 جولائی ءَ گوادر ءَ یک راجی مچی اڈ دئیگ ءَ انت۔ اے راجی مچی ءَ را کامیاب کنگ ءُ یک طاقتے پیش دارگ مئے ءُ شمئے ذمہ واری انت۔ بیائے ما شما یک جاگہ بیں ءُ پورئیں دنیا ءَ را پیش داراں کہ ہما طاقت ءَ مرچی بلوچ ءَ چہ آئی ءِ زندمان ءِ ءُ زندگی گوازینگ ءِ حق پلتگ، مرچی بلوچ ہمائی خلاف ءَ اوشتاتگ، مرچی بلوچ آئی ءَ را رد کنگ ءَ انت۔ بلوچ ءَ مرچی فیصلہ کرتگ کہ آ چد ءُ گیشتر تئی ظلم ءُ زوراکیاں نہ منیت انت۔ من کل بلوچ مخلوق ءِ گوما اے دزبندی کناں کہ اے راجی مچی ءَ بہر بزور انت، ایشارا کامیاب بکن انت۔ منتوار۔